ئاللاھنىڭ ئەل-ھەلىم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل-ھەلىم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. ئاللاھنىڭ ئەل-ھەلىم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا 11 يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە بەقەرە 263-ئايىتىدە. أعوذ بالله من الشيطان الرجيم. قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. تەرجىمىسى: ياخشى سۆز ۋە كەچۈرۈش كېيىن ئەزىيەت يەتكۈزىدىغان سەدىقىدىن ئەۋزەلدۇر. ئاللا بەندىلەرنىڭ سەدىقىسىدىن بىھاجەتتۇر، ھەلىمدۇر. يەنى ئەمرىگە خىلاپلىق قىلغانلارنى جازالاشقا ئالدىراپ كەتمەيدۇ. ئەل-ھەلىم، كەچۈرگۈچى، ئەپۇچان زات دېمەكتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسىي بەندىلىرىنىڭ مەسىيەتلىرىنىڭ گۇۋاھچىسى بولۇپ تۇرىدۇ. ئاللاھنىڭ ھۆكۈملىرىگە قارىمۇ قارشى ئىش قىلىۋاتقانلىقىغا گۇۋاھچى بولۇپ تۇرىدۇ. غەزىپى كېلىپ، ئۇلارنىڭ تۇنجى قىلغان خاتالىرى ۋە تەكرار قىلىۋاتقان خاتالىرى ئۈچۈن بۇلاردىن قىساس ئالمايدۇ. ئۆزى شۇنچىلىك قۇدرەتلىك زات بولغان تۇرۇقلۇق، ئۇلاردىن قىساس ئېلىشقا ئالدىرىمايدۇ. قۇرئانى كەرىم سۈرە فاتىر 45-ئايىتىدە. ولو يؤاخذ الله الناس بما كسبوا ما ترك على ظهرها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى. تەرجىمىسى: ئەگەر ئاللا ئىنسانلارنى ئۇلارنىڭ قىلمىشلىرى تۈپەيلىدىن جازالايدىغان بولسا، يەر يۈزىدە ھېچبىر جان ئىگىسىنى قويمىغان بولاتتى. سۈرە فاتىر، 45-ئايەت. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەل-ھەلىم سۈپىتى بىلەن ئۇلارنىڭ خاتالىرىنى كەچۈرىدۇ. بەندە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنچە قۇدرەتلىك بولۇپ تۇرۇپ، ھەممە بەندىلەرنى ئەل-ھەلىم سۈپىتى بىلەن قىساس ئېلىشقا ئالدىرىمايدىغانلىقىنى بىلگەندىن كېيىن، ئاللاھنىڭ زەئىپ بەندىلىرىدىن سادىر بولغان خاتالىقلىرىغا قارىتا ئەپۇچان بولۇش كېرەك. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە ئەھزاب 51-ئايىتىدە. والله يعلم ما في قلوبكم وكان الله عليما حليما. تەرجىمىسى: ئاللا دىلىڭلاردىكىنى بىلىپ تۇرىدۇ. ئاللا ھەممىنى بىلگۈچىدۇر، ھەلىمدۇر، يەنى جازالاشقا ئالدىراپ كەتمەيدۇ. سۈرە ساد 16-ئايىتىدە. وقالوا ربنا عجل لنا قطنا قبل يوم الحساب. تەرجىمىسى: ئۇلار مەسخىرە قىلىش يولى بىلەن، رەببىمىز، سەن بىزگە ئازابتىن ۋەدە قىلغان نېسىۋىمىزنى بىزگە بالدۇرراق قىيامەت كۈنىدىن ئىلگىرى بەرگىن، دېيىشتى. سۈرە تەۋبە 114-ئايىتىدە. وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه إن إبراهيم لأواه حليم. تەرجىمىسى: ئىبراھىمنىڭ ئاتىسىغا مەغپىرەت تەلەپ قىلىشى ئۇنىڭغا ئىلگىرى قىلغان ۋەدىسىنى ئورۇنلاش ئۈچۈن ئىدى. ئۇنىڭغا ئاتىسىنىڭ ئاللاھنىڭ دۈشمىنى ئىكەنلىكى ئېنىق مەلۇم بولغاندىن كېيىن، ئۇ ئاتىسى بىلەن ئادا-جۇدا بولدى. ئىبراھىم بولسا ھەقىقەتەن كۆپ ئاھ چەككۈچى، يەنى كۆڭلى يۇمشاق، يەتكەن ئەزىيەتلەرگە چىداملىق ئىدى. سۈرە شۇرا، 14-ئايىتىدە. وما تفرقوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ولولا كلمة سبقت من ربك إلى أجل مسمى لقضي بينهم وإن الذين أورثوا الكتاب من بعدهم لفي شك منه مريب. تەرجىمىسى: يەھۇدىي، ناسارا قاتارلىقلار ئۇلارغا ئىلىم كەلگەندىن كېيىن، يەنى ئۇلار رەسۇلۇللاھنىڭ ھەق پەيغەمبەرلىكىنى بىلگەندىن كېيىن، ئاندىن ئۆزئارا ھەسەت قىلىشىپ، پىرقىلەرگە بۆلۈندى. ئەگەر رەببىڭنىڭ ئۇلارنى جازالاشنى قىيامەتكىچە تەخىر قىلىشتىن ئىبارەت سۆزى بولمىسا ئىدى، ئۇلارنىڭ ئارىسىدا ئەلۋەتتە ھۆكۈم چىقىرىلىپ بولغان بولاتتى. يەنى ئۇلار تېز ھالاك قىلىنغان بولاتتى. ئۇلاردىن كېيىن كىتابقا ۋارىسلىق قىلغانلار، يەنى رەسۇلۇللاھ بىلەن زامانداش بولغان ئەھلى كىتاب، كىتاب ھەققىدە قاتتىق دەرگۇماندىدۇر. ئەلھەمدۇلىللاھ. يۇقىرىدا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ھەم سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل-ھەلىم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.